مرگ ءِ بو مئے شہر ءَ چست ایں۔ انچو گوشئے کہ قیامت ایں۔ ما سولین، کجا ئے؟ ایشن کمک ءَ بیائے۔ ایشن ءَ نہ کپسول ءُ آکسیجنے درکئے و نہ سرمے۔ وضعیت ہراب ایں۔ کرونا ءِ اسیر اے شہر ءَ سک باز ایں۔ یکے مئے دادا برسی۔ مرچی ما غیر چہ اللہ ءَ کسے نہ گندیں۔ مردماں سنبھالی کنیں۔ داں ما وا وتی پکر ءَ مہ بیں، دگہ کسی دل پہ ما نہ سچی۔ ماسک بجنے، دست مہ دیئے، فاصلے ءَ رعایت کنے، وتارا سنبھالے۔ پیسر چہ آئی ءَ کہ کرونا شکار ببیں۔ بازار ءَ جم مبے، لوگ ءَ روئے وتی دستاں شودے۔ مردماں وتارا سنبھالے کہ بیمارستان ءَ جاگہ نی، وتیگ وتی لوگ ءِ مردمان سرا بزگ کنے۔ خانم بہار، مئے درد ءِ حالاں برزا برسین کہ مئے شہر ءِ حالات سک خراب ایں۔ اگہ اے بلا ءِ دیم گرگ مہ بی، مزنیں فاجعہ مئے شہر ءَ پیش کئے۔ ہو، رفیق ءَ پہ تو وارتگاں؟ ہاو، کلتر دار مئے من وارتگاں۔ کائے وارے کن بوا، نوکاں پور نے۔ ایشاں مئیل اے دکان ءَ، اے کرونا ءَ، اے ہما کرونا ءَ کہ تو ہچ ضد عفونی درمان نہ، ایشاں مئیل دکان ءَ سوچے۔ ہاں، چطور بکنیں؟ ارے ایشی ءَ ویل کن، منی حساب ءَ بجن، بچہ چینچک من بیا منی حساب ءَ کاش بجنی۔ ترا نیکی بداں، تو یار چیپسے وارتا، دو دانے آ میوہ وارتگاں۔ پنچ پوپکاں، دو شیرموزاں، چیچو کاکاواں، چیچو کاکاواں تو وارتگاں؟ بازاں، حساب کن۔ چار دانگاں۔ چار، ہاں، بازاں۔ اشان ٹوٹل درو 125,000 تومن بیتاں۔ چینچکاں؟ 125 ئیگاں۔ تو کو 125,000 تومن زنے چیے بابا، ناانصافاں خدایا چارے۔ او، یہ نی مو۔ او کو من زنے چی وارتا 125,000 تومن ئیگا، ناانصاف، چوشیں ظلم۔ تو ساتل آشکالے پر کتا چہ وارتگینانی کاگدا۔ 125,000 چی یے؟ تی دیما چہ کوتی آشکالاں۔ یہ پہ تو وارتگاں۔ یہ دکانی جنساں تو وارتگاں۔ نی زر بدے میر۔ تاں باتیں کانجوس، 125,000 تومن چی یے؟ یہ چیزاں تو بچار۔ اڑے سعود تو چو کن یار۔ من 200,000 تومن بدل بدے گو من کنگلایاں۔ نہ بابا، ما چو نہ کنوں۔ کاش اینچک ترا وتی لاپ گم پرے، کرونا گم پر بیتے، احتیاط کتے یا ماسکی بجتے ترا کلام بجا، یا پیما تو ورگ توکا ماسکی بجا، کرونا گریت مرے روے، یہ ورگ تی دردا نہ ورا۔ اڑے عقل توش، ورگ توکا تنی ماسک جنگ بی، من کہ ماسک بجنوں چطور وروں؟ خیر، انی تو ورگا ترا ہر جا من گندوں، پارکا، اینگو، آنگو، شلوکیا، نانوایا، تو ہچ جاگہ ماسک نہ جتا، انی ورگا ہے۔ ارے یہ گپاں بیل یار، بے خودی۔ شر تو من 200,000 تومن بدل دیا نا۔ باندا من پدا تر دیاں۔ 200,000 تومن چی چیزے نہ، چماں جال مکن۔ جی نا، منا 200,000 نہیں۔ منا 200,000 گون بیتے، من یہ گوانڈو شیرموزے واریں، تو نوک ہوش کے سوبیے نے منی ہمراہ۔ تو ہمدا دیما دیم ورگا سلاہ یے نہ جنے، 200,000 لوٹے۔ تے ہنیگیں سنگتاں برو سوچ۔ ہے درد نہ ورن، چوشیں دردے نہ ورے، خدا برا شمارا، خدا نام رحمان۔ ایک جاگہ خدا من دان۔ کیا گوشتا ما تی سنگتوں؟ زور تو منی سنگت کنا؟ اڑے تئی گوما ہبرا یار فائدہ ہیچ نی۔ اڑے بیتکے شپا من کواں پدا شان پولاں تر دیاں۔ جی نا، بیت نہ کن۔ یہ مئے داستان ہے، سسٹمی ہے۔ اڑے شما چونی مردم، شمارا چم پوش مکپا۔ کسن شما انسان۔ 125 ہزار تومن من شت شپا صبر کن، من کارو چم جل کن، سیستمی نزاناں چی شے ہاں۔ یار یہ گپ چی ہاں؟ اڑے چی من سعودا گوشاں، آئی سر چو میشے گا جال کتا، 200 ہزار تومن بدل دے، بدل نہ دنگو۔ شما نے مردمے۔ اڑے بیا ایشی زراں بجا، یہ زراں پورے گنتے میں درندا جاتے، بیا بجنے سوچی، بیا بجنے کلام ایدا، یہ مردمے نا، واہ واہ زراں دگے بگے۔ گڑا ترا کہ زر نہیں، چو مور میں۔ من شدی کو من چطور کناں؟ نہ لوٹ وڑ شما زراں۔ جام کنے وت زراں۔ دے کاٹا، کاٹا دے، زر نہ لوٹی۔ کاٹا دے، بیا وتے بجا، بیا زراں بجا۔ نہ، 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 بجنے، بجنے۔ کچے زر کنے دگہ ہبری اڑے کنے۔ بجنے تو انچو دسنا ہبراں دل کنا یار۔ بجنے سوچے، 57، 79۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او فروشگاہ زنجیری ہے نا؟ ما شما بہداشت آتکگوں، شما ضد خونی کجا؟ شما یہ دستگیرے مسگیرے ہاں و مشتری ہاں، یہ میزان گوشگاں ہاں، وتا کلن در کل جنگا ضد خونی کنگا ہے در کن۔ ما درستیں پروتوکول بہداشتیاں رعایت کنگا ایں۔ ہاں، تی منظور پروتوکول بہداشتی ایشیں، ہاں، بزاں۔ ایشاں شما پروتوکول بہداشتی؟ کلام بگی کار والا اڑے مرچی صفائی نکتا۔ من نچارتاں کہ وت صفائی بکناں۔ یا خدا، یہ چیے درستی چپس مپس رہتگیں؟ چه وادی شما رو، شما زنجیری ہے، شما باید شتے شان چی کنه، ما شما رو بکشیں؟ شما وا باید شما پیگیر بے۔ او کلام واجہ، یہ بہداشت منی حالا کلام واجہ۔ دکان والا خدا برا منی یارانے بند کن، باز کن، شما مردم بیجان بہترین۔ او، ہیچ کجا آترسے۔ تو ماسک نہ جنے۔ بہداشت ترا خدا خیر بدے، میں نوک دراتکا، بلے ایشیا ماسک نہ جتا، مرچی تئی تروس چہ دمانا جتی۔ شر بکنا ترا انچہ۔ برادر عزیز، اولی ملاک تو وتا تو مشتری تے وتی ماسک چہ جال کتا تو۔ گوٹا ترا وتا ویروس بگیری، دگران ویروس بدی، اگاں پخش بکنائے کہ گوشا ایشیا ماسک نہ جتا، اول تو وتی ماسک چہ جال ہیں۔ واجہ بہداشت، گڑا ما ہبر آتوں جال کنو، تئی مشکلی ماسک بیاشے ما جتا شے۔ گڑا اودی ما ہبر آتوں جال کو۔ گو ماسکا زن چی ہبر نبی، ما واشیں ہبروں وا۔ آ وادی کہ من یہ اظہار نامہ لکھوں، دکان شما کو کلم کنو، آٹے مزنے ماسک چی جنانتے گڑا۔ ارے کلام دگی شمارا من دکان پر شما کی کلم بھی پادا برو، پادا، پادا، یہ چیئے جمع کن، جمع کن۔ ارے شن جمع کن درست۔ من بابا زار داتا بود جمع کن شما برو۔ بس شر باند ہم تی جواب آ دیاں، باند جواب تی کہ زانے چی بی بودا۔ سعید تو مرچاں گار میں چارگا نہ آئے۔ او تے منیرے، انی تو حالاتاں زانے کرونا ایں، ہچ جاگہ ترگ نہ بی۔ شے مارا بندی کتہ، مردم پورا زندان ایں۔ یک کرونا ایں تو چادرا زیر دیم سپا کنے۔ گرما کش نہ چی کنے۔ گرما چادر بزی پا کو موچ۔ یہ سرا یکیں گلاس سرا ما دوگ وارتا، شربت وارتا، چاہ وارتا، درست وارتا، اصلا نشوشتا ہاں۔ بلے ہنی ما گلاسی آپ وراں، 10 رندا صابون نہ شودانی، کباٹی ایر کناں، کباٹا قبل کناں۔ بلے کرونا ء دست درد مکن، ہنی مارا بہداشت یاد دات۔ او دوست، مئے زندگی برنامہ گوشک مئے ہما قدیمی وانگ برنامہ انت۔ برے کرونا زلزلے، برے کرونا طوفان، برے کرونا بے آپی، برے کرونا بے برگی، ہزار یک دگہ مشکلات۔ مارا کرونا ء نہ گپتا، بلے مارا ہما وہم بیماری ء گپتا، کہ نہ مارا کرونا نہ۔ بلے چیزے تو زانے، یعنی کرونا ہلاس بہ بیت تو ما زندگ بہ بیں، اے وشیں خاطری مئے واسطہ بیت۔ رندا ما نماسگانی سرا جنیں کہ ما کرونا ء سالا چہ کرونا ء بچتگیں، رکتگیں۔ تو ہمے تو پریشان ئے، تو ٹیلفون ء پلانی چست نہ کن۔ خدا بکن کرونا جلدی برو، اشیا مارا نگم کتا۔ کرونا آ کرو، من تو ادا ادا نشتگیں، یکیں چادر تو تی ادا سپا کنے، ما ادا سپا کنے، کرونا بندیرا نہ لوٹی وے کرونا۔ تو منی حالا سہی نئے بانو، کپتگاں لوگا دیریں بیماراں۔ دل زہیر واریں چم ترا لوٹاں، کپتگاں لوگا تحت باہوٹاں۔ تو منی حالا سہی نئے شنکوں۔ منا برے گوں۔ کجا پتر برے گوں؟ کجا؟ من سنگتی کرونا گپت، من رو چارونی۔ تو کدی مردم بے؟ واللہ وت بچا۔ ما ہمشی مردموں وا۔ راست گوشی نا۔ انی کہ کرونا بی لوگا بند کننتے، تو روئے مریضی کرونا چارے۔ گڑا ترا پیر برا، تو دگراں انتے بزگ کنے۔ مردمانی برکتے نا کرونا نہ روتے نا۔ جلدی کنا ہینڈلے بجنی، برینو، برینو، بیا وہدے من سواروں۔ گڑا ما دگہ دیمے روگا ایں۔ اڑے دگہ دیما بیلے برے منا رسی نہ دکا شمارا چی بی دگہ دیمے روگا ایں۔ ہاں، چون چون نبی؟ چون چون نبی گے؟ تو یہ را دکی دے رفیق۔ دکا دے یہ۔ من دکا دے ہاں۔ بوشت میرے شمار، بچہ بوشت۔ یہ گاٹے کا ہمارا سوات شمار گوشت ایر کو مبرے گو۔ شومی مردم پھکو زمانگ مردمان گوشے۔ چوشی مردم منا مبرے گو، منی حقاں شما موتور پنچر نبی، شما پیچ سرا نہ اوشتات۔ بوش، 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 بوش۔ دستا چا منی کا؟ ہاں، ترا چون ون ون ریچا گوت گایتگا، چون ترا؟ گپا بل۔ منا دا کاتراس کانڈک سرا رسیم۔ ہمو دا من سیادی کرونا گپت، من رو چاران پیشنا کرونا، من چاران باری چطوری نا۔ تو من کشی غیرت کن۔ شر تو چے مردم نہ بے، یہ تو کسگا کتا ادا بجنی سوچی، تو روے کرونا ہی چارے، انی مرد کرونا نی 3 متریا نہ گوزی۔ برے ملکا، برے۔ ما ملک نیاں گو، منا ملک آیا حرام ہے، من تو پیشنا مروں، جمعہ نماز مکنوں، کرونا یا مچاروں۔ من حرام کستگ آیگ۔ شر گڑا۔ مارا تو منا رسیں۔ شر ما یہ گوانڈو رسیں، یہ انی ما اچو رایا تو تونا کو ادا رسیں۔ شر تو چی لوگا رسیں، میں ہاں تو ہم یہ تیر بار کر رہا نہیں۔ من نشتہ بودا دیر مکان، بل من نشتہ، نشتہ تی ودارا۔ بچہ منی ودارا منن، ما شتو، ما کسان برو کرونا این کر رہا برو۔ مریم، ترا چونے؟ منی گیرت دولت ثواب بکنے، کباب بئے۔ چی بیت زاناں؟ انچو کہ تو سرپدئے، کرونا درستیں چابار گپتہ۔ بیمارستان جاگہ نیستیں۔ خالبار یہ در دیتہ۔ آئی دیتہ کہ انسان درو یا یکا مرانہ۔ آئی دلا دردے پادا کن، گوشتگی بازارا جمع مبے، بازارا بندے، شلوک مکنے کہ کرونا چہ ملکمیتا سربانا اوشتاتہ۔ ہمے ہبر کاسباں بد برتہ، خالے ہبر داتہ۔ بیمے داتہ، گوشتگے ما ترا چو کنیں، آ کنیں۔ مردم پہ چے چوشاں جان دشمناں؟ انسان چے چو بے رحماں؟ منی چمانی دیما تپلیا ماتے بگلا جانی دا۔ بلے انگہ مئے ملک مردم چہ وابا پاد نیاں۔ آ خالے بہارا یہ منظرہ چارت کن نہ کتن۔ گڑا وتی دوئیں گالی گوشتن۔ انی بازارا مستریں میاریگ خالے بہاریں۔ ہر کاسباں یہ ہبرا بند مبرے، دکاناں بند کنے کہ انسان جان چہ ہر چیزا مہمتریں۔ ہاو، مردماں چو خدا چارے وتی خریدانی ویل کنے۔ اگہ ایدا شمی چکاں گد چمپل نیے، پرواہی نیے۔ بلے اگہ یہ چلوکیا شمارا کرونا بگی، گڑا یہ مزنیں مصیبتے۔ منی مات و گواراں وتی ہیالداریا کنے۔ آ کس کہ منی خالے بہارا میاری کنتیں، آ انسانانی دشمنیں۔ خالے گپ می درستانی گپیں۔ یہ مئی پاکانی دردیں۔ لہتے سنگے دلا اثر نہ کنتیں۔ برو آ شیرینیاں بیار آشے بدے۔ او کلاں یہ چونے نے؟ اڑے بوشتے، منا پیشنا برے گو، منا پیشنا برے گو، چو روگا ہے۔ ہاں رفیق، توی پٹ گیابانا چی کنے؟ اڑے گپا بل یار، من نوک ہوش کہ تو ابری منا آپ یہ بدے، مر تو نا کوشت، ترا آپ گو۔ باور کنے منا یا ساعتے بی، من پیادگا روگایاں۔ سعیدا منا نبو گوں، سعود انچو کلام گتا مسلمان نی ملکا۔ ہما صحبگی نے ترا باور کن من راہایاں۔ مرتو میں نوک ہوشکیں۔ اڑے شما برے گوں ادا پیشنا دمان کہ شما را چی بی؟ پیشنا اڑے تو چی کنے گرم جلا؟ ما اڑے روگاں پیشنا، من سنگتی کرونا یا گپت، مشتروں ساعت کے چارانی۔ رفیق، انی مردم کرونا ترسا چہ لوگا در نئے، تو روئے کرونا مریض چارے؟ تو من برائے گوں یا نا؟ اڑے منی ہبرا گرے ماشین گر پدا برو متو ملکا۔ شما اڑے چیا سرپد نبے شریں؟ ما اوچ سنگت چارگا مرواں گلہ کن یا۔ کاس اڑے تی گلہ نہ کنتے۔ پتر برو پد ملکا۔ اڑے دار پچ نبی وا۔ یہ مردم گوشے پھکو۔ گوشت ترا کلام بیتی ماشین پنچر باتی راہا۔ ہنگی مردم گوشے حالی حالی گا روگے کلام گپتا۔ بل توسی بباگا۔ کلام ایشی مارا، یہ مار نہ باگو کلام گپتا۔ من باید برو پیشنا۔ در می آپ کے منا دام تو واپس تو سو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دستان بیا، دستان بیا، دستان بیا۔ دستان یہ چی ہیں؟ شان ضد عفونی ہیں، کرونا یا تا بہت پیشگیری بیش۔ یہ کرونا مصیبتے، پاکے دنیا ئی وارتا۔ ما ہر رو یہ دستا شودی، انچو شودگا یہ دست لڑگ آیانی۔ ترا انگا آرام نی، لوگا بنند۔ ما لوگا بنندوں، چکاں کئے لاپ داں؟ ہاں، تو مزن کاری آئے۔ منی خیال ء شما تا کرونا چمان وت مگندے عبرت نکنے۔ منا دروگ با، تو شریں دوستی ء۔ درستیں دنیا کرونا ساہگ چیرا شتہ۔ درستیں نظم بہم جتہ، بلے انگا ما عبرت نکنیں۔ گڑا تو چے ادا نشتگے؟ بند کا برو لوگا نا۔ منی گوں فرق کنت، من آن لائن سفارش کنوں، دیم دیوں لوگوں دپا۔ تئی گوں ہبر فائدہ نیست، منی سفارش رادیں مردمانی۔ ٹکی ء۔ دل آتی سفارش برش۔ چنک سفارش مدام بو۔ جلدی کہ میں لباس پر مشتری منتظرم۔ گڑا درستیں سفارشاں گر یا پارگی انت روگ یاد نہ بیت۔ بچہ تو اینچو لوگ پہ لوگ کرونا یا تو کار ہے، پاکیں مردماں بزگ کنے۔ تو مجبور نہ تو بیا لوگا نہ۔ لوگ نندگا مردم بیزار بی۔ ترا وتی سرا بزگ نہ بی، حداقل لوگ مردمانی سرا بزگ بی۔ ویل کہ ایشا برو تو۔ ہمیشہ کرونا کار، ویل کن، ویل کن۔ کرونا۔ کرونا دوا تو ماسکے بجن۔ ما وہ جنینے نہ ہوں، تئی پیما سیترا بوں 24 ساعت دبوکا ببوں۔ جنین چیے؟ دبوکا چیے؟ تو زانو کورے نگندے کرونا کپتا، سجیں بازار تباہ کتا۔ اڑے کرونا انچیں گپے یا شمارا چونے؟ تو اڑے چی گوشگائے؟ تو نگندگائے ہر رو یکے اعلان بیت، ہر رو کہ واوا پاد کائیں اعلان بیت کہ پلانی وفات بیتا۔ اڑے آیان مرگ آتکا، دگہ کرونا کاری و نہ۔ اڑے بے عقل، ہچ چیز انسان کشت نکن، فقط یکیں اللہ ذات۔ کرونا، مریضی، تصادف، یہ درو مرگ بہانہ ہیں۔ شر ترا چیا منی گمے؟ اصلا من لوٹوں بمیروں۔ شر ماسک تی کیسگے بجنے سوچ۔ یہ ماسک بلکہ من لوگ جنوں، ادی نہ جن ہراب بی۔ سنگتاں، چہ خدا بچارے ماسک بجنے، تانکہ شما منی پیما مبے۔ سنگتاں، خدایا چارے پہریز بکنے، داں شمئے حالات داں منی حسابا مباں۔ شما پہریز نکو منی حالا بچارے، مرچی نپس کشت نکناں۔ ہنی من زاناں کرونا چیا گوشاں۔ اللہ پاک ہچ کسا کرونا مدیا۔ اشیں ما ہر جاگہ شتاں ماسک نجا، اے مریضی مان نیارت، مسکرا سمجھتا مردمانی ہبر۔ مردماں گوشت کہ بیماری ہستیں، مردماں گی، من گو یہ نگی، دروگی، چہ منی حالتا بچارے۔ او منی براتاں، یہ کرونا ء انچیں درد گوں کہ برداشت کنگ نہ باں۔ آخ، مرگا آں۔ نپس پر نبی۔ ایشی حالتا چہ سک خرابیں۔ تا چنچو وقت من ہمے آکسیجن نہ رست، نوکی رستہ، نی آپ چہ سرا سر گوستہ۔ منی براتاں، منی چارگا میائے، من شما گلوا نہ کناں۔ انت شمارا مریضی گی، شما ہنچو بے بروئے، پادائے بروئے۔ آہ، سکیں سلیں مریضی یے۔ خدا شے ہچ کسا مدیات۔ پناہ لوٹے چہ اشیا منی براتاں۔ درستیں شہراں مرگ ساہگ کپتہ۔ روچے یکے وفات بیت، دگہ باریں چنچو نپرا اے مریضی گریت۔ درستیں مردم پریشان انت۔ اگاں مردماں سنبھالی کتیں، مئے شہر ء ناز و نایافتیں جوان قبر کنڈے ء نہ وپتگ اتنت۔ چونیں چونیں ورنا چہ مئے دستا شتاں۔ کسان سالیں نوید، نایافتیں حاجی حمید، وش کندگیں کامران جان، دگہ چیچو نازیں گل کہ یک دمانا چہ مئے دستا شتاں۔ کرونا رب پاکا مئے سرا مسلط کتہ کہ مئے یادا بیائے کہ ما انسان انت و وت مہ وتا مارا مسئولیتے ہستیں۔ کرونا ہستیں، داں مئے یادا بیاری کہ تئی بدیں حال ہم باید منی واسطہ یک دردے بہ بی، چیا کہ باندا ہم منی واسطہ یہ درد کئیتیں۔ کرونا آتک، داں یادا بیائے کہ ما اڈ کنگ بیتگیں مہربانی کنگ واسطہ، نئے کہ حسد و کینگ دارگ۔ او سعود، یہ کرونا ء بازیں کسے مارا پیش داشت کہ چونیں مردماں۔ یکے را وتا آپ و آساں داں کہ پہ مردماں خدمتے بکن۔ مئے مطالبگراں شاباش ایں کہ یہ سکی وہدا مردمانی ہمراہداری کتگ۔ شاباش ایں دریادلیں فضلا کہ لوگ پہ لوگیں مردماں گلوکوز و سیچن جنان ایں۔ ہچ بیم نی کہ کرونا منا ہم بگری۔ دگہ لہتے مردم ہست انت گوشنت کہ ما کمک کنیں، بلے اے کمکاں فلم و عکس بگرے و مئے سرا دیم بدیے کہ ما انستا ایرے کنیں۔ یہ خیر نیاں، یہ لوٹاں فالوور جم بکناں۔ کمکے کہ دوربین دیما بیائے، آ کمکے نہ، آئیا ما ریا گوشیں۔ اڑے مردم ٹپ ٹپ ءَ کپان ءَ، شما وت پیش دارگ رندائے کہ یک ماسکے بدے و 10 رندا شما واسطہ پلم بگرنت کہ پلانی تی دست درد مکن۔ بزگ و بدبہتیں مردم دوربین دیما آرگ ببن۔ اے پیمیں کمک ءَ سوچ۔ انا للہ و انا الیہ راجعون۔ یک اعلانے ضروری گوش بدارے۔ صالح فرزند نظر محمد وفات بیتا۔ آئی نماز جنازہ ساعت 8 ءَ ڈنسر قبرستان ءَ وانگ بی۔ انا للہ و انا الیہ راجعون۔ صالح فرزند نظر محمد وفات بیتا۔ آئی نماز جنازہ ساعت 8 ءَ ڈنسر قبرستان ءَ وانگ بی۔ اللہ وت وشی ءَ بیاری۔ اللہ رحمت بکن، یاں چہ مئے دستا شو۔ چی گو؟ یارانے کن؟ شمے یارانے ذمہ زناں من زرتہ؟ کمبا موتا بھروسہ نی، کرونا انچو چکرگیں۔ اے بابا، ما زاناں تو زراں دئے، نوری ءَ نتچے، بلے کرونا انچو چکرگیں، سالمیں مردمانی گٹا گریت، کشیت ءُ چگلے داں۔ قبرا شم پاد تچک نہ باں، بزگاں اے سوال جواب دیگ لوٹاں۔ مان دگہ نزاناں، مرچی بیا وتا رسیں۔ شریں وشیں۔ واجہ گل محمد ءَ 6 ماہ وام پہ۔ السلام علیک۔ واجہاں ڈاڈے وشے۔ اوہو، کرونا چو شدید ایں۔ شما چار پنچ نفر اصلا ماسک نشتہ، ناانصافاں نشتگے۔ شما را مریضی گری۔ یہ چکاراں شما اش کنے؟ قول پلانی آئے گا، ما جنینان وڑا دپکو جت کنیں۔ کرونا وسریں گپے، چو منا ماسکے گوں، بلے من لوگا جنانی، ادا ہراب بی۔ ما زاناں سیتریں۔ بیا اگلاں، من شما یکی گوشاں، شما انگہ نزانے کرونا چونیں دردے گوں۔ من زاناں شما منا طنز کنگائے، چونکہ ہبر من وتی بیتگ۔ رفیق، ما ترا باز رندا گوشتہ، بلے تو وت ہبر سرپد نہ بئے۔ مرچی تو چطور ماسک جتا ورنا؟ ماسک جنے، بیا، بیا شیا تاو زیر، بیا وڑے شیا تاو زیر۔ بیا اے ماسک جنے۔ مریضی ہیں کم بی، مردم راحت با کم کے ریات کنے نیک بہتاں۔ من پیسرا جاہلی تو بلے رنچ سالہ گندگا کہ من دی چونی درد کشگیں عبرت کو۔ من گوشتہ دروں بازار پہ بازار مردماں ماسک دیاں۔ ماسک دئیگ شریں، بلے اگاں فلم و عکس مگریں۔ آ ماسکے کہ پہ عکس گرگ دئیگ بہ بی، آ ماسک یک وبالے مردم واسطہ۔ نہ، منا کارے گوں عکس فلم نی، پرچیک منا انستا نی۔ دنیا درد بازار انت۔ کاش اے دو روچ زندگی ءَ انسان ءَ ہمدگر ءِ قدر بزانتیں۔ داں دنیا ءِ درد ہچ کس ءَ مہ مارتیں۔ من گلاں کہ رفیق ءَ وتی گلتی فہمیت۔ ما پرچا داں یکے مگندیں کہ عذابیں، ما عبرت نہ کنیں۔ خیر، وش پارٹی ءَ من شتوں، ہدا شمے پشت پناہ بی۔ ما روگاتیں دیم پہ مالیار بازار ءَ، ادا چار لہتے جواناں نشتگاں، ماسک نہ جتا، یکے ہم ماسک نہ جتا۔ نی ما آتکیں ادا ماسک دئیں۔ واجہاں شان مشکل بازاں، چی بگوشاں؟ نی بیا چاریں باریں، مئے جوانی گپاں گوش بدارے، باریں چی گوشی، آئی درد دلاں ہم گوش دارے گوں۔ نہ ماسک ءَ، نہ ادا داروے ءَ، ادا نہ سرنگے ءَ، ہچ نی۔ ما ادا مریضاں زیریں راسکا، راسکا ہوں ہمے وڑ کن، ہچ پیچ۔ مئے ہچ سمجھ کار نہ کن، چی بکنے، مانتگیں ہمے چیزاں توکا۔ اللہ شمارا باز باز، اللہ شمارا ثواب ایر بداں، مئے رسیدگیاں بکنے، مئے غریباں، شہروندان پیشن دا کپتگاں لب مرز، نقطہ مرز، درو ما عذاب۔ او اللہ شمارا خیر و سبز آباد۔